شوخک و بیقراری نازکرش مداری شوخک و بیقراری نازکرش مداری گوشه مرا نگاهی دو چشمانی خماری گوشه مرا نگاهی دو چشمانی خماری این بود برآمدی هیجان همراهخانов غالب شو برنامه آزمونی پروین و عضو انسامبل استرادی گلشن. سلام به کلی علاقه‌مندان تلویزیون بهارستان و آنهایی که پیوسته بهارستان را تماشا میکنند. شما خوب میدونید که چند سال است که تلویزیون بهارستان لایحه را میان اختراعکاران و نواران نورس با نام بازیافت راه اندازی نموده است و امسال نیز پس از 2 دوره برگزاری آزمون تلویزیونی بازیافت به مرحله نهایی خود رسید و این آزمون امساله ما با افتخار 30 سالگی اسقلات دولتی جمهوری تاجیکستان بخشیده شده بود. لازم به ذکر است که دوره اول آزمون ما در شهرهای خوجند، خاروخ، کولاب، باختر و شهر دوشنبه برگزار گردید و در دوره اولیان زیاده از 200 نفر نورسان و جوانان توانستند که محصول نوآوری خود را به بینندگان پیشنهاد کنند. اینک با همکاری متخصصان مؤسسه دولتی مرکز ملی پتنت و اطلاعات وزارت رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان، استادان ورزیده دانشگاه‌های گوناگون کشور در انجام سال 2019 غالبان و جایزه‌داران آزمون امسال نیز مُعین شدند. و همروزه با واسطه افیر تلویزیون بهارستان شما خوب می‌دیدید که اشتراکچیان ما چی مهارت دارند و چی محصول تخیل خود را به شما پیشنهاد میکنند. و بعد پیش از اعلان غالبان ما به شریکان لایحه اظهار سپاس میکنیم زیرا در مراسم جنبست ما را همراهی نمودند. اینها مؤسسه دولتی مرکز ملی پتنت اطلاعاتی وزارت رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان، جمعیت مسئولیتش محدود رخام،
کمیته جمهوریوی اتفاقهای کسبه کارمندان فرهنگ، اطلاعات، ورزش و سیاحت جمهوری تاجیکستان. مؤسسه دولتی مرکز جمهوریوی تحصیلات علوبگی وزارت معارف و علم جمهوری تاجیکستان. کمیته اجرایی حزب خلقی دموکراسی جمهوری تاجیکستان در شهر دوشنبه. ما با کلی شریکان اظهار سپاس میکنیم و اکنون به واسطه با سپردن جایزه ها آغاز میکنیم و قبل از آغاز سپردن جایزه های نوبتی من با صحنه مدیر بخش تشکیلی کمیته جمهوری اتفاق کسبه کارمندان فرهنگ، اطلاعات، ورزش و سیاحت امیرخان شاهخانوف را دعوت میکنم. مرحمت. پس از بهاگذاری داوران در دوره دوم ما توانستیم چند نفر اشتراکیان را با گرفتن دیپلم های درجه سیوم و تحفه قدردانی کنیم. با توسعه داوران نفران زیرین توانستند که با مقام سیوم با گرفتن دیپلم درجه سیومی آزمونی ما سزاوار شوند. باید که با آنها دیپلم و تحفه مخصوصی جمعیت مساج مجبور رکام و تحفه آماده کرده کمیته جمهوری اتفاق کسبه کارمندان فرهنگ، اطلاعات، ورزش و سیاحت سپرده می شود. خوب، دعوت میکنیم اشتراکچی اولین ما برای گرفتن مقام سیوم عوضبک فرمانوف از شهر خوجند. این را من با یکان دیویدیوهای کارنشیان محرکاش گرفتم، با سیم ها با شریکاش بافته با همین چیزا ساختم، با موشک ها با کارخود داخل میشن. مرحمت. همین گونه توفه سپاریده می شود با ندا قربان محمدوف از شهر خروق. محمدوف ندا خواننده صنف دای مکتب میانه تحصیلات عمومی رقم 7 شهر خروق می باشم. دستگاه سوخته من یعنی از پرتوفو تیار کردن مواد سوخت‌وسوز می باشد. این دستگاه اساساً از 5 قسم عبارت است. یکم تکیه‌گاه بلندی 81 متر، دو دانه سیلیندر که قطرش 100 میلیمتر و بلندیش 40 سانتی متری می باشد. سیوم دو دانه پورشن یعنی از دو پورشن عبارت است. دستک درازیش 1 متر و دریچه سوراخ‌دار استفاده میبریم. این دستگاه اساساً برای خوجگی خلق استفاده برده می شود. یعنی برای تیار کردن مواد ما از برگ خشک، از کاغذ پاره های قوطی و ارمیده های چوب، پاروی گاو استفاده می بریم. چون ندا امروز آمده نتوانست، نماینده مرکز تصویر لوبگی ولایت میتواند که توفه را قبول کنه و با ندا برده رسانند. مرحمت. بابایف بهروز از شهر باختر. ما برنامه آماده کردیم که برای کودکان تستر آموختن الفبا، تستر آموختن زبان تاجیکی خود این برنامه را آماده کردیم. این برنامه با ادا فلش تیار کردیم. برنامه ما از 4 قسم عبارت است. اولین مقصد ما الفبا است. الفبا در اینجا این مثال کتاب در اینجا صورت فهموندگی با آواز دارد. طرز نویسندش حرفی که کتاب، طرز نویسن حرفش آواز، حرفی مور. ما برنامه را با در تلفن ها هم تیار کردیم. میتونین که تلفن ها را استفاده برای تلفن موبیلی حیوان ها، میوه ها،
кӯдак бо тарзи сурат бо тезтар аз худ мекунад. бобоев беҳрӯз аз шаҳри бохтар ба ҳамин гуна тӯҳфа. марамад. ба ҳамин гуна тӯҳфаҳо сазовор мешавад нафаре ки ба озмуни мо таҷҳизоти худкор барои партов пешниҳод кардагӣ буд. хонандаи литсеи рақами якуми шаҳри бӯстон нозанин ҳасанова. соли 2019-2021 соли рушди деҳот сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эълон карда шудааст ва ба ин мавзеъ яке аз мавзеъҳои муҳимтарин ин масъалаи шаҳрдорӣ шуда гузашт. ман мехоҳам саҳми худро ба яке аз қисмҳои масъалаҳои кишвари худ гузорам. ман мехоҳам кам партовгоҳҳо ҳолати партовгоҳҳо хеле хуб шавад. ман ҳолати партовгоҳҳои шаҳри худамро дидам ва ба ташвиш омадам ва ин идеяро пешниҳод намудам. хостам шаҳрамон зебо шавад ва барои ҳар як шаҳрванд барои зебо ва тоза нигоҳ доштани шаҳри худ бояд саҳми арзанда гузорад. таҷҳизоти сохтаи ман инсононро шаҳрвандонро огоҳ мекунад ки онҳо бояд парторо ба дуруни қути партоянд на берун аз он. дар ин дастгоҳ фотореле муҳаррике ҳаст ки барои кам кардани шиддаташ ман паскунаки шиддат ҷойгир кардам ба ин дастгоҳ ва он метавонад аз 220 волт то 12 волт паст кунад онро. кумитаи ҷумҳуриявии иттифоқҳои касбаи кормандони фарҳанг, иттилоот, варзиш ва сайёҳӣ бо телевизиони Бористон ҳамкории хеле зич дорад ва дар лоиҳаи гуногун моро дастгирӣ мекунанд ва агар ин лаҳза гуфтане дошта бошед марамад. боиси хурсандӣ ва сарфарозист ки дар арафаи соли нави милодӣ дар доираи ташаббуси наҷибе ки аз ҷониби асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомали Раҳмон пешниҳод гардида буд, яъне солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ ва инчунин дар арафаи ҷашни бузург сисолагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон чунин як озмун ҷамъбаст мегардад. озмуне ки барои бозёфтҳо яъне ихтирокорони навро аз музофотҳои дурдасти кишварамон ба пойтахт ҷалб мекунанд ва фикр мекунем ки ин бозёфтҳо, ин ихтирокорони наврасе ки барои ояндаи мо таҳкурсӣ хоҳанд гузошт, барои пешрафт ва рушди кишвари мо як нишонаи муҳим аст. мо ба телевизиони наврасон Баҳористон боз ҳам дар ин ҷода бурдубориҳо мехоҳем ва мехоҳем ки чунин озмун чунин чорабиниҳое ки барои наврасонро ба ватандӯстӣ, ба меҳандӯстӣ, ба ихтироъҳои нав даъват мекунад, зиёдтару зиёдтар роҳандозӣ карданд. ташаккур зиёд. мо бори дигар ба шарикони лоиҳаи сори сипос мекунем ва акнун имкон дорем ки нафароне ки ба мақоми дуюм сазовор шуданд, аниқтараш ба гирифтани дипломи дараҷаи дуюми лоиҳаи имсолаи мо сазовор шуданд эълон мекунем ва қабл аз эълони ғолибон ман ба саҳна директори муайясаи давлатии маркази ҷумҳуриявии таҳсисоти иловагии вазорати маорифи ва илми ҷумҳурии Тоҷикистон Умед Сафарзода ва ҳамзамон намояндаи кумитаи иҷроии ҳизби ҳақиқии миллии Тоҷикистон дар шаҳри Душанберо даъват мекунам. марамад. то ба нафароне ки ба мақоми дуюм сазовор шуданд диплом тӯҳфаҳои хосро супоранд. бо хулосабарории доварон ва воқеан ҳам иштироки хеле зиёди иштирокчиён, албатта душвор буд муайян кардани нафароне ки ба ин мақом сазовор шуданд ва ба ҳар сурат мо эълон мекунем
خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 8 شهر خروغ ایمت شوگونیف. نسوسی که اولو من در اینجا جوگیر کردم از دو قسم اساسی عبارت از قسم پایانی سیلیندر و قسم بالایی پارچه می باشد. در درون سیلیندر کلاپن سقویی در اومد جوگیر است و در درون پارچه کلاپن سقویی بر اومد جوگیر است. درج کور نسوس چونی می باشد. وقتی که او برفون قنوت کور تیله می دهد، قنوت کور امین تیر برنده توسط دندون چرخه و زنجیر حرکت گذارون، یعنی حرکت دور زننده رو اجرا می کند و همین حرکت توسط شتون و تیر برنده به پارچه دوده می شود و همون حرکت دور زننده و حرکت روزخطه منتخب تبدیل دوده می شود. وقتی که پارچه به بالا حرکت می کند، در درون سیلیندر قوه کشش به عمل می آید و سیلیندر پر از آب می شود و وقتی که پارچه سمت خود رو به پایان حرکت می کند، در درون سیلیندر یعنی فشار به عمل می آید. با لایحه نساسی کم مصرف مرمت با غالب دیپلم از ریزانی باوریستان، تحفه از جمعیت نازش مودودی روخام و تحفه از کمیته اجرایی تحقیق مرکزی اردوستان در شهر دوشنبه سپرده می شود. و ما باور داریم که این مد باز با نوآوری‌های نو در آزمون‌های دیگر شرکت می‌ورزد. نفری که با همین گونه دیپلم و تحفه سزاوار می‌شود، در آغاز موسم خواننده مؤسسه تحصیلات میانه رقم 3 شهر وحدت بود و این زمان دانشجوست بختیار شرافов. لایحه نوی من این سامانه است. سامانه gen.info و اینک خودی سامانه ما در اینجا است. چخیلی که دیده شده این سامانه ما است. gen technologies چیکار کرده میشه در این سامانه؟ در این سامانه همه اختراعکاران، همه برنامه‌سازان میتوانند در یک جایگی شوند. در این سامانه معلومات درباره اختراعکاری، درباره رادیوتکنیکا، روباتotechnika، کامپیوترهای اساسی رادیو کامپوننت‌ها، یادگیری زبان‌های اساسی مثل اینا JavaScript، PHP، Arduino IDE و MySQL با غیر HTML، CSS، C#، Ajax و غیره همش را ما واسطه در اینجا وارد میکنیم. در اینجا است رادیوتکنیکا، یعنی که با آدمایی که نو شروع کردنی میشوند همین رادیوتکنیکا را اینجا معلومات مختصر پر معلومات مفصل داده شده است. چه نقشه را میخونید، چه کامپوننت اساسی است، رزیستر چی است، ترانزیستور چی است، کاندنساتور چی است، چه پیوست میکنن، نامینالشون چی است، چه اونها را چی کرده میشوند، همه همین در اینجا است. مرحبا. بختیار در لایحه ما توانست که چند لایحه را پیشنهاد کند. ربات خودکار چنین نام گرفته بود لایحه‌ای که اشتراکچی نوبتی ما با آزمون پیشنهاد کرد و آن را توانست که تکمیل هم دهد. خواننده مؤسسه تعلیمی رقم 4 از ناحیه باباجان غفورов نور محمد خدایبردی. مثلا ما ایرز کنیم در اینجا правильно میگوید و مثلا اپل گفت ما دیگه جای رو کنیم неправильно میگوید و ما میتوانیم این رو گرفته باشیم و در اینجا کارت‌های موجود است که این 113 عدد میباشد و الفبای روسی در اینجا موجود است و
لایحه استفاده تکراری آب چنین نام داشت، لایحه‌ای که در آزمون آن را خوانندگان مکتب پرزیدنتی شهر بوستان پیشنهاد کردند و در قسمت آخر آن را عبدالله سلطان حمایت کرد. لایحه من برای تطبیق یکی از هدف‌های رشد استوار که از جانب پیشوای ملت در منبر سازمان ملل متحد در سالهای بین‌المللی عمل آب برای رشد استوار پیشنهاد گردیده بود تطبیق میکند و لایحه من این تکرارا استفاده بردن آب میباشد و هدف ما است که ما نسل جوان هم برای پیشرفت ملت خود سهم خود را گذاریم و در این 10 ساله‌ای که برای پیشبرد آب میباشد سهم گذاشته باشیم. لایحه من خیلی که میدونیم در زمان امروزه پرابلم آب خیلی زیاد دیده می شود، یعنی معمای امروزه نارسایی با آب می باشد و زین لحاظ ما تصمیم گرفتیم که لایحه را پیشنهاد نماییم که برای تکرارا استفاده بردن آب مساعدت کرده باشد. مرحبا. تشکر زیاد. واقعا هم مؤسسه دولتی مرکز جمهوری تاسیس لوبگی وزارت معارف و علم جمهوری تاجیکستان و هم حزب خلقی دموکراسی تاجیکستان در چندی لایحه‌های ما همراه هستند، شریک هستند، ما را همراهی میکنند. ما از نام کلی بینندگان و کارمندان تلویزیون بارسون با آنها اظهار پاس میکنیم و اگر گفتنی باشد مرحمت. تشکر زیاد. پیش از آنکه که شما آن را تبریک کنم و همه شما حلقه غالب هستید که در دور نهایی سزاواری جایهای افتخاری شدید و در برابر این غالبیت و میخواستم شما را با سال نوی که در پیش ایستاده سال نوی میلادی شما را تبریک کنم و در شخصیت شما تمام شهروندان جمهوری عزیزمان را چنین تبریک گفتنی هستم و خیلی که امید جان با ما گفتند درباره همکاری ما به نهایت شاد هستیم از کمیته تلویزیون و رادیو از آن جمله تلویزیون بهارستان که به واسطه در تمام چاره‌بینی‌های سطح شهری، ناحیوی، جمهوری، ولایتی و بین المللی با ما همراهی دارند و باور دارم باز از اینم زیادتر ما خواننده‌هایی داریم که در چنین سطح لایق هستند و سزاوار هستند و حرکت میکنیم که در سال نوی میلادی چنین آزمون‌ها زیادتر و خوبتر به راه مانده شود. تشکر زیاد. تشکر. السلام علیکم استادان گرامی، خوانندگان بسیار هم عزیز. در حقیقت هم این لایحه‌ای که امروز از جانب مؤسسه دولتی تلویزیون بهارستان در دایره 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و فرارسی سال میلادی 2020 یعنی که ҷамъбаст میگردد دوره جایزه سپاری در حقیقت هم بسیار یک لایحه خوب است بهر نسل جوان و نورس و چون دائما پیشوای معظم ملت در همه واخوری های خود تاکید می نمایند که آینده درخشان ملت در دست نسل نورس و جوان است و محض چنین لایحه ها هستند که جوانان صاحب معرفت، صاحب علم، دانشمند، ذکی و اختراعکار را پیدا می نمایند و این باعث افتخار هر یک نسل نورس و جوان که امروز محض از ناحیه های دوردست ما میبینیم که در پایتخت در یک برنامه تلویزیونی اشتراک دارند. محض شما امروز یعنی که با همون دانش خود، ملکه خود امروز غالب این آزمون هستید و خدا کند که در آینده با موفقیت های نظررس هر یکی شما نائل گردید و در آینده همون یک شخصانی باشید که در رشد ساحه های مختلفی خواجگی خلق در جمهوری یک سهم خود را گذاشته باشید. باقی همه شما را به فرارسی سال نوی میلادی تبریک میگم و روزگار آسوده تنصیحاتی را تمنا میکنم. تشکر زیاد. واقعا هم درست گفتن. از میان زیاده از 200 نفر شما نفرانی هستید که گلچین شدید و با محصول تخیلی خود توانستید که تا به این مرحله رسید و امروز هنر شما را کلی تاجیکستان و بیرون از آن میبینند و اکنون فرصت رسید که ما نفرانی را با جایزه قدردانی کنیم که توانستند که با زحمت خود
با دیپلم درجه اول خطرشناسی کردند و با آنها دیپلم درجه اول از تلویزیون باهرستان، تحفه مخصوص از جمعیت مسئولش محدود رخام و تحفه خاصی مؤسسه دولتی مرکز ملی پتنت اطلاعات وزارت اقتصاد و سودای جمهوری تاجیکستان سپرده می شود. برای سپردن تحفه من به صحنه معاون اولی دیرکتوری مرکز ملی پتنت اطلاعات وزارت اقتصاد و سودا خالقوف دویر خلیلویچ و معاون اولی دیرکتور گنرالی جمعیت مسئولش محدود رخام شش خوانشوف را دعوت میکنم. لایه ها خیلی زیاد بودند و با بهاگذاری داوران که هر داور در آزمون ما بهای علاهیده داشت، یعنی داوران در مجموع با آن دادن، بلکه هر داور توانست که در علاهیدگی و خودی دویر خلیلویچ به واسطه اعضای حکمان ما بودند شرکت ورزیدند در آزمون ما و دیدند که کدام لایه ها چگونه است و حتی مصلحت دادند که برای من بعد عملشون لایه ها چیکار کنند در کار و همزمان از روز اول آزمون ما با همین دو تشکیلات با دو کارخانه ما همکاری زیش داریم و علاوه چندین نفر از ایشون ما صاحب گواهنامه پتنت هم شدند. همین نیست. خب ما گپ را زیاد نمیکنیم و دعوت میکنیم برای گرفتن جایزه و نفر که علاوه سالی اول نیست که در ما شرکت می‌ورزد با ساختن هواپیمای خودپرواز خواننده موسیقی تعلیمی رقمی 2 شهر خوجند جمشید نظرف توانست که با این زینه شرفی رو گرد. هواپیمایی که من ساختم این هواپیمای دارالکنی خارجگی قشلاق می باشد. این را من در دوام 7 ماه ساختم. مقصد اساسی ساختن این هواپیما در آن می باشد که برای خارجگی قشلاق خدمت کند. این هواپیما اساساً برای پاشیدن نیروهای مینرالی به زمین‌های کشتکار و نیست نابود نمودن حشرات خدمت می‌کند. این هواپیمای من عبارت از فیزیلاژ، استابیلیزاتور، کرلو، کیل، رول پاورات میباشد. میتواند تا نیم لیتر نیروهای مینرالی را بردارد. با این نیم لیتر نیروهای مینرالی میتواند 5 متر زمین را با تامین نماید. نفری که هم در دور اول و هم در دور دوم لایحه ما چندین لایحه پیشنهاد کرد. اشتراکچی نورس ما از شهر باختر اسلام الدین جلیلوف خواننده موسیقی تعلیمی رقمی 2 شهر باختر. در جمهوری تاجیکستان تقریبا 9 ماه هم خیلی آفتاب بسیار میشود. از نور آفتاب برق گرفته میتوانیم، انرژی بسیار میتوانیم. این از زمین بسیار لامچگاه گیران شده ایستاده است. باز من اختراع کردم در اینجا ربات. در پارک‌ها هم خیلی چیزا اگر هم خیلی ربات مانیم اگر ما میتوانیم که اینا مصر میپرتایم رحمت میگه. رحمت بعد از آنجا گرفته میتوانیم اگر در این کودکا دیده رابط گفته میه اینا 3 نمود 4 نمود کده میتوانیم. یکش برای بکلشکه، یکش برای آهن. ما از همون چکده با ایسرکه چکده میتوانیم. لایحه نوبتی ما در آزمون اشتراکچی ما از شهر خوجند خواننده لیسه رقم 1 شهر خوجند رحیم جان حکیموف.
Меня зовут Рахимджон Хакимов, я ученик 11 класса физико-математического лицея города Худжанд. Я презентую проект «Смарт-теплица». Для начала я бы хотел задать вам вопрос. Как вы думаете, сколько людей требуется для того, чтобы в теплице было благоприятные условия для роста и развития растений? Ну, чтобы поливать, включать-выключать освещение, печь, вентиляцию, следить за температурой и влажностью. Наверное, вы думаете, что требуется 2 или 3 человека, как минимум. Проблема такая существует. Все это из-за того, что люди делают все вручную. Мы решили эту проблему следующим образом. Мы создали систему управления теплицей через смартфон. Наша система помогает включать и выключать освещение через телефон, следить за температурой и влажностью, поливать растения, включать-выключать печь, вентиляцию. Все это мы сделали при помощи платы Arduino и языка программирования C++. баромад метавонад ки устодашон фикрро қабул кунам. баромад тавре гуфтем ҳам муассисаи давлатии маркази миллии патенту иттилоот ва ҳам ҷамъияти масъулияти шимолии рухом бо мо ҳамкории хеле зист доранд ва имкон доред ки вобаста ба ҳамкорӣ ва таъссуроти худ аз ҳамкориҳо метавонед ки чанд сухан гуфта бошед. баромад. тамошобинони муҳтарам, аввал иҷозат диҳед ки пеш аз ҳама мо арзи сипоси худро ба ташкилкунандагони ҳамин озмуни телевизиони наврасони кӯдакони баҳористон изҳори сипос намоем ва албатта худи номи ҳамин озмун ҳам бисёр номи зебо Бозёфт. Яъне ин ба он маъно аст ки ҳамин озмун солҳои сол давом хоҳад кард ва боз ҳам хоҳанд ёфт ҳамин яъне истеъдодҳо ихтироъкорони аз байни кӯдакон ва наврасон ки албатта гӯем ки дар ояндаи рушду намои ватани азизу озодаи мо тоҷикистони азиз саҳмгузор мешаванд ва албатта мо ба он боварӣ дорем ки ин истеъдодҳои ихтироъкороне ки инҳо азм иқдом менамоянд дар оянда яке аз гӯем ки мутахассисони баланд мартаба ва соҳибкасби ҷаҳонӣ мешаванд ва обрӯи ватан, миллат ва албатта мардуми озодаи моро дар ҷаҳон муаррифӣ мекунанд ва ба осмонҳо бурда мерасонанд. бори дигар мана ин ҳамаи иштирокдорон ки 200 нафар буданд заҳмат кашиданд, шахсоне ки имрӯз ҷоиза гирифтанд ва онҳоро мо якҷоя табрик намудем, инҳоро табрик гӯям ва бигзор комёбиҳо ҳама вақт ҳам қадаму ҳам паймони ҳамин фарзандони мо бошад. тоир халилович чанд сол аст ки ҳам узви доварон ҳастанд ва ҳам корхонаашон сарпарасти лоиҳаам аст. марамад агар гуфтане дошта бошед. бачаҳои азиз, дӯстони азиз, меҳрубон, якчанд сол боз мешавад ки муассисаи давлатии маркази миллии патенту иттилоот дар якҷоягӣ бо телевизиони баҳористон махсусан бо ҳамин барномаи Бозёфт ҳамкории сахт дорем. мақсад аз ин ҳамкорӣ чӣ гуна аст? ман нағз ёдам ҳаст, хато накунам 3 сол пештар буд ми аввалин маротиба вақто ки идораи моро барои ҳамкорӣ ба ҳамин Бозёфт даъват карданд, хай нафарони бисёре дар ин ҷо ҷамъ шуда буданд, бачаҳои бисёре бо чизҳои зиёдатшон. ман дар ҳақиқат чунон хурсанд шудам ки дар ҷои афт дидам ки аз ҳамун ҷо асоси ихтироъкорӣ, асоси навоварӣ аз ҳамун ҷо шурӯъ мешавад. идораи мо як идорае ҳаст ки мо аллакай чизи тайёрро қабул мекунем, яъне ихтироъкор бо ихтирои худаш бо як чизи тайёр мебояд, ҳуҷҷат месупорад, ҳуҷҷати вай баррасӣ мешавад, баъди баррасӣ шудан ба вай ҳуҷҷати ҳифозатӣ мешавад, яъне номи сохтаи чизи вай ихтироъ мегардад. лекин акнун ин бачаҳакҳои ҷавоне ки бо ин ҷо бо дастовезҳо меомаданд, бо ҳар гуна гӯем бозичаҳакҳо меомаданд инҷо иштирок мекарданд, чӣ хеле ба як ҳавас нигоҳ мекардем ва ман дар дил мепарваридам ки дар ҳақиқат шояд ки мегузарад чандин солҳо, дур не солҳои наздике, аз байни инҳо ҳамин хеле як ихтироъкорои ҷавоне пайдо мешаванд. мо барои ҳамин аъзои ҳакамон, ҳамон вақт ман аъзои ҳакам будам,
бениҳоят кӯшиш зиёд ба харҷ додем ки то аз даруни он, то аз вуҷуди онҳо ҳамин навовариро, ҳамин гӯем ки ҳамин он чизе ки онҳо бо завқу шавқ сохтанд кофта барорем. ва ин тавр шуд. боварӣ дорам ки он нишастагоне ки дар инҷо нишастанду сазовори ин тӯҳфаҳо гаштанд, доим дар такоппӯ мешаванд, дар ҷустуҷӯ мешаванд. намегӯянд ки не ман ҳамин сол иштирок кардам, соли оянда не. бо чизҳои беҳтарин як чизе ихтироъ кунед ки ихтироъ бошад, дар ҳақиқат ихтироъ бошад. бинед мана соҳаи варзиши мода чӣ қадар муваффақиятҳои баланд дар соҳаи варзиш мо ба даст оварда истодаем. дар дигар соҳаҳо, дар соҳаи ҳофизӣ, мана ба наздикӣ бо як озмуни ҷумҳуриявӣ буд, дар он ҷо ҳам тоҷикҳо байрақи тоҷикистонро баланд бардоштанд. ва ман чӣ мехоҳам? ман мехоҳам ки ихтироъкорони ҷавони мо, ҳамин бачаакҳо аз ҳамин ҷо сабзанд, аз ҳамин ҷо инкишоф ёбанду дар ҳамин хел як ҷамъомадҳои байналмилалӣ иштирок кунанду парчами болобардори парчами мо шаванд. чунки бевосита пеш аз ҳама ягон вақт суханони пешвои миллат муҳтарам имомалӣ раҳмонро ягон вақт фаромӯш набояд кард. чунки он кас бо тамоми вуҷудашон, бо тамоми арзи вуҷудашон ба шумо ғамхоранд. ҳар чӣ ки хоҳед мекунанд. аз ҳама чизи муҳим дар тамоми донишкадаҳо, ҳозир шумо накун бачаакҳои ҷавон ҳастед, паго ман боварӣ дорам ки донишҷӯ мешед, паркҳои технологӣ ташкил карда шуда истоданд ки дар он паркҳои технологӣ шумо донишатонро сайқал медиҳед. он чизе ки аксар вақт ҳангоми дар ҳамин ҷо ҳакам буданд, ба бачаҳо савол метиҳед ки хай чаро фарз кардем ино такмил надодӣ, ё нодуруст кардӣ, ё бадтар кардӣ, ё беҳтар кардӣ. ха албатта ё шароиташ набудааст, ё ҳамун ҷиҳоз наёфтааст, ё як шароити ҷое нест ки ҳамун ихтироъро мисол гирем гашта созад. марҳамат, дар донишкадаҳо акнун паркҳои технологӣ ҳаст ки ҳамаи ҳамун камбудиҳое ки барои сохтани эҷод кардани эҷодкорӣ дар кор аст, зарур аст, барои шумо муҳайё гардидааст. барои ҳамин пеш аз ҳама шуморо барои бана бо фарорасии соли нави милодӣ табрик мегӯям. орзу дорам ки дар ин сол боз муваффақиятҳои зиёд буд, муваффақу насибатон мегардад. ташаккури зиёд. бори дигар аз шарикон лоиҳа ёдовар мешавем. муассисаи давлатии маркази миллии патенту иттилоот, ҷамъияти масъулияташ маҳдуди рухом, кумитаи ҷумҳуриявии иттифоқҳои касбаи кормандони фарҳанг, иттилоот, варзиш ва сайёҳӣ, маркази ҷумҳуриявии таҳсилоти иловагӣ, вазорати маориф ва илми ҷумҳурии тоҷикистон, кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри душанбе. ва мо низ аз ҷониби худ ба шарикон изҳори сипос мекунем ва барои супордани сипоснома ба шарикон муовини аввали директори телевизиони Бористон Сиёвуш Хидрзодаро даъват мекунем. марҳамат. сипоснома ба муассисаи давлатии маркази миллии патенту иттилоот. марҳамат. ҳамин гуна сипоснома ба хотири ҳамкорӣ дар лоиҳаи телевизионии Бозёфт ва ҷамъияти масъулияш маҳдуди рухом супорда мешавад. марҳамат. ба кумитаи ҷумҳуриявии иттифоқҳои касбаи кормандони фарҳанг, иттилоот, варзиш ва сайёҳӣ низ ҳамин гуна сипоснома тақдим карда мешавад. сипоснома ба муассисаи давлатии маркази ҷумҳуриявии таҳсилоти иловагӣ, вазорати маориф ва илми ҷумҳурии тоҷикистон. сипоснома ба кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри душанбе. ва як
سپاسنامه و یک تحفه خاص داریم. سپاسنامه به مؤسسه دولتی مرکزی تحصیلات ایلوگی ولایت مختار کوهستان بدخشان و تحفه خاص به نصیبه دوشنبه و که ما را پیوسته همراهی میکنه در این آزمون. مرحمت. باری دیگر تشکر میگویم از سرپرستان لایحه که طول یک سال ما رو همراهی کردن و برای اون نفرانی که سزاوار جایهای نمونوی گشتن قدردانی نمودند و یادآور میشم که لایحه بازیافت از سال 2010 تا این جانب ادامه دارد و در این مدت صدها نفر در این لایحه اشتراک نمودند و ده نفر غالب لایحه گردیدند. فکر میکنیم که این گونه چورابینی ها، این گونه لایحه ها برای کشف و دریافت استعدادهای نورس در ساحه علم و تکنیک و خیلی هم مهم است و مؤسسه دولتی تلویزیون کودکان و نورسان بهارستان در آینده نیز تصمیم دارد که چنین لایحه ها را ادامه دهد و تا توانیم ما در رشد و نموی کشور عزیزمون سهم خود را گذاریم. منتداری بیان میکنم به اون نفرانی که ما را همراهی کردند و سهم خود را در تشکیل و برگزاری این لایحه گذاشتند. این بود قسمت نهایی و مراسمی جایزه سپاری به مرحله نوبتی آزمون تلویزیونی بازیافت که به افتخار 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بخشیده شده بود. و ما بار دیگر با کل شریکان لایحه، با کل نفرانی که اشتراک کردند و همکاری نمودند در لایحه، خصوصا با آموزگارانی که بچه‌ها را همراهی نمودند، اظهار سپاس میکنیم. و واقعا در پیام خود با مجلس عالی کشور اساسگزار سازمان وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان جهت کشف استعدادهای نوآور دستور هم داده بودند و تلویزیون بهارستان همین دستور را راهنمای خود قرار میدهد، به پیش میبرد و ما باور داریم که باز بالایهای دیگر ما میتوانیم که همین گونه جوانان نورس و با استعداد را معرفی کنیم در ساحه‌های گوناگون. در سال نو میلادی ما باز با کل نورسان کشور نوآوری‌های نو، اختراع‌های نو و البته پیشنهاد استعدادهای نو را آرزومندیم و تلویزیون بهارستان همیشه با شما است. ای جان یارمان امان امان جان یارمان دلی من صحبتی دلداری دیگر می طلبد جان یارمان جان یارمان امان دلبری یگانه ای من آفت زمانه ای من یا مرا ببر به خانت یا بیا به خانه ای من دلبری یگانه ای من آفت زمانه ای من یا مرا ببر به خانت یا بیا به خانه ای من زلفی سیاه بالا کن دلبری یگانه ای من گشته به من نگاه کن آفت زمانه ای من درد دلم دوا کن دلبری یگانه ای من ای یار به من وفا کن آفت زمانه ای من ای دلبر یارا جوام دلبری یگانه ای من عاشقکی زارا جوام آفت زمانه ای من وقتی که چای میریزی دلبری یگانه ای من پیاله داره شوم آفت زمانه ای من دلبری یگانه ای من آفت زمانه ای من یا مرا ببر به خانت یا بیا به خانه ای من برد از دلم خنده شیرین لبانش برد از دلم خنده شیرین لبانش تیغ
زده بر سینه زیبروی کمانش تیغ زده بر سینه زیبروی کمانش بردست دلم خنده شیرین لبانش بردست دلم خنده شیرین لبانش تیغ زده بر سینه زیبروی کمانش تیغ زده بر سینه زیبروی کمانش گویا که دلم بردست و پروا ندارد گویا که دلم بردست و پروا ندارد از حال منی مسکین خبر ندارد از حال منی مسکین خبر ندارد بردست دلم خنده شیرین لبانش بردست دلم خنده شیرین لبانش تیغ زده بر سینه زیبروی کمانش تیغ زده بر سینه زیبروی کمانش رفتم برهی دور که جانان را ببینم رفتم برهی دور که جانان را ببینم از خالی چپی رویش یک بار ببوسم از خالی چپی رویش یک بار ببوسم بردست دلم خنده شیرین لبانش بردست دلم خنده شیرین لبانش تیغ زده بر سینه زیبروی کمانش تیغ زده بر سینه زیبروی کمانش آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار تو روم به پیشته آه مزه دارد لب یار گپ ها زنم به گوشته دو خنده دارد لب یار آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار گپ های من اثر کند آه مزه دارد لب یار شیشته علم کند دو خنده دارد لب یار آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار جانانه ای نغزی منه آه مزه دارد لب یار بادامی دو مغزی منه خنده دارد لب یار بادام که دو مغز دارد ای مزه دارد لب یار تو جوره ای نغزی منه آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار مزه دارد لب یار دو خنده دارد لب یار آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار آه مزه دارد لب یار دو خنده دارد لب یار غلطی غلطی بردنی خوابش غلطی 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 زلفی دو تابش غلطی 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 لالی لبانش غلطی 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 نازوی تابش غلطی تو فشوخی کی بود بردنی خوابش غلطی چین زده بر روخی خود زلفی دو تابش غلطی با رقیبان همدن باده گلگون میخو با منی خاص دل نازوی تابش غلطی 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 بردنی خوابش غلطی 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 زلفی دو تابش غلطی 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 لالی لبانش غلطی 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 نازوی تابش غلطی